یہ می حال، ما شون دونه مردم بگین می حالا. یہ ما را چه یک کمکی، یک مددی، یک کسی کسا یا انتظار جز الله نیست. بلوچستان حالات هم که مردم می حالا گیندن و هدایت بن و وتی اتفاق اتحادی بزیرن و کوشش همی بکنن بلوچستان مردم تا چه جنگ و اختلافان در بکنن و یه می همی بلوچستان اختلاف و ناتفاقی سبب این حکومت می سرا یه ظلم کنن. اگر نه آیا بدیتی که ما اتفاق و اتحادون و ما وتی بیرا چایا گرفته کنون و ما را هنچین زانتی هستیم، ما را هنچین علمی هستیم، گڑا آیا می سرا چین ظلم نکن. وهدی که می توکا هر وقت اختلاف این، جنگ این، ادا خون گرکاین، بیر گرکاین، بدل گرکاین، آیا زان که یه هنچین گوک و هشترین قومیه، ایشی اگه من هرچی بکشم، بجنم، شون لوگان خراب کنم، شون دیگه فدی جوست نبیتی. پچی که می بدبختی همیشه که ما وتا می اختلافان توکا دور داتا و هیچ ما کوشش نکنیم که جنگ و اختلافان وتا در بکنیم. و گون تعلیم ها، گون تی روزگار ها، گون تی عزت و دین ها و ای چیزان بهر بزیرون نه. ما هر وقت گون می اختلافان سر چیرون، سر دشمن، هما فیک دل لوٹی می سرا هما فیک ظلم کن و آئی تو ظلمان توکا کامیاب بیتا. و ما هیچ پیمی فکریه و هیچ پیمی کوششی نکنون که وتی آینده و زندگی ها که ما وتی عاقبت ها وتی زندگی عزت شوهازا بون، وتی دینیگا، وتی شرف و عزت کوشش ها بکنون، ما نکنون. ما فقط به همی قومی اختلافان، همی تعصبان علاقه‌ای، قبیله‌ای، همی تعصبان شپ روز ما به همیشان وتا واجه سر و چیر کتا. نی می حال همیشه. خدا و می حالا ابر رحمت ما را آگاهی دا، ما را خدا هدایت دا، ما پت حق حقوقان آگاه بون، ما چه الله طرفا لوٹو کو. باقی موتی توکا هنچین کوشش یا هنچین اراده پاکان دنیا هدی نیستنا. پچی که ما هنچو نزانو بو، نزانت و بی علم و جات و جاهلو. شپ رو و همی تعصبان قومی، علاقه‌ای، و همی جنگان، و همی اختلافان، یک بن تعلیم نبی، روزگار نبی، آسایش نبی، هیچ فهمی شرف و عزت نبی. یہ بلوچستان حالات هم. می دزبانی چه همیشه بلوچستان مردمان وتا زیتر چه جنگ و اختلافان، چه یہ تعصبان قبیله‌ای، علاقه‌ای، چه یہ بی علمی، چه یہ بی دینیان وتا در بکنن و شرین زندگی وتا بهره‌مند بکنن و محبتی و اتفاق اتحادی. می دزبندی گون تی قوما و بلوچستان مردم همیشه.